ہݨ ایندے پد کڈھوا۔ ڳئے ٹک ٹاک سٹار ڳئے۔ 10 روپے کی بھی دے دوں گا آپ کو، 20 روپے کی بھی دے دوں گا۔ میرے پاس پیسے نہیں ہے۔ ارے بھائی، اس کے پاس پیسے نہیں ہے، سالا ادھر کیا کرنے آ گیا؟ چل بھاگ یہاں سے، ادھر چھولے کھانے آ گیا، تیری شکل ہے۔ تے ہے کلیم اللہ استاد دی دکان۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، تکڑے وے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے کہ سارے بھرا ترتیب وچ ہوسن، چس وچ ہوسن، ماحول وچ ہوسن۔ سنگت، اڄ آئے ودے تونسہ شریف، اڄ دا ولاگ مزیدار تھیوݨ والا۔ جئیں حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو سنگت، جیڑھا میرے نال مارکا ہے پیا۔ آئے ودے ہاسے تھوڑی بہت ٹک ٹاک بݨاوݨ۔ تے دوست آئے ودے ہن میرے کیوں کراچی چوں۔ تے بقایا ماحول شول ہے سنگت، وی آئی پی زبردست ہے۔ اے کلیم اللہ خان، کیا حال ہے؟ اوکے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ کلیم اللہ خان سنگت بوتل پلیندا پئے ساکوں۔ تے جیڑھا دوست ہے، اے ہے کراچی چوں سلیمان خان حجاݨہ۔ گودا ݙے حال۔ ٹھیک ٹھاک بھائی۔ تکڑا، طبیعت صحت ٹھیک ہے؟ اے ہی وے سنگت میرا مہمان، تے ہݨ بوتل پیندے پئے ہیں، انجوائے اچ ہیں، چس اچ ہیں، فل ترتیب اچ ہیں۔ بھائی۔ او، بیٹے نے کیویں؟ بقایا کلیم اللہ گودا ہے، آخری شوٹر ہے، ایندے بعد اندھارے ہن۔ نہ، میں سارے کوڑ تے ہوا پھکے نے۔ ہوا پھکے نا؟ بقایا سنگت، اڄ دا ولاگ، میرے اڄ پیٹ درد ہے سنگت، دعا کریسو۔ پیٹ سیٹ تھی ونڄے۔ اے کھلدے سنگت، ݙیکھو ایندے کھلدا کیوں ہے توں؟ وجہ کیا ہے؟ کیوں کھلدے؟ بوتل پی۔ کلیم اللہ گودا ہے بابا، پیسے والی پارٹی ہے۔ ڳالھ سُݨ۔ ہاں۔ ایویں نال ویڈیو بݨا، ایویں یعنی کہ جیڑھے بوتل پیسے۔ ہاں۔ ایویں ہول ہوندے، ایویں کھلدے، صحیح نال آ۔ سنگت بوتل پیندے ہو تاں آ ونڄو۔ بوتل سنگت اساں پاکستانی پیندے کھڑے ہیں۔ جی ہاں، تے جی ہاں۔ فلسطینی، اسرائیلی بوتل نہیں پیوݨی، او کراڑے نہیں ہے سنگت۔ بکواس نہ کر مر۔ ہݨ ایندے پد کڈھوا۔ پد کڈھوا۔ ہائے، ہائے۔ بھائی۔ مر ڳئے، ٹک ٹاک سٹار ڳئے۔ سنگت نے کم چیک کرو۔ اوئے، اصل وجہ بھائی میں روٹی کھادی۔ کتنے ݙیسیں؟ میکوں لڳدا میں اے چھولے ویچاں۔ ہاں، صحیح ہے۔ ٹھیک نہیں؟ صحیح ہے۔ ہاں؟ توں چھولے دی ریڑھی لا کھڑا۔ او یار، میں کراچی آیا کھڑاں، بےعزتی تھی ویسی نا۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ تھوڑے نہیں، بڑا ہے، پرو کنے چاہیے، کرارے کرارے چھولے۔ اچھا، ہاں، بڑا۔ ہاں۔ پرو بس کنے۔ بڑا ہوں، اتنا ہی بس بڑا ہوں۔ بنا نا، پیچھے دے، پیچھے۔ کس سے؟ ویڈیو تو بݨدی ودی ہے۔ ہاں، بڑا۔ بݨدی ودی ہے۔ چھولے آ ڳئے، چھولے، کرارے چھولے۔ کتنے کے دے گا؟ بھائی، میرے کو اردو نہیں آتی۔ اچھا، 10 روپے، 20 روپے چھولا۔ بھائی، 10 روپے کے، 10 روپے کے بھی دے دوں گا آپ کو، 20 روپے کے بھی دے دوں گا۔ میرے پاس پیسے نہیں ہے۔ ارے بھائی، اس کے پاس پیسے نہیں ہے، سالا ادھر کیا کرنے آ گیا؟ چل بھاگ یہاں سے، ادھر چھولے کھانے آ گیا، تیری شکل ہے؟ چل ابے اپنا کام کر لوسی، پتہ نہیں کہاں سے آ جاتے ہیں، سالوں کے پاس پیسے ہوتے نہیں ہیں، خواہ مخواہ میرا دماغ خراب کرتے ہیں۔ چھولے آ ڳئے، کرارے چھولے۔ تے ہے کلیم اللہ استاد دی دکان، ماحول ہے وی آئی پی، ویڈیو شیڈیو بݨا کے ادھر سے سنگت ہݨ ڄلدے پئے گھر دو۔ ولاگ دا اینڈ نہ کروں۔ باقی سنگت کوں اے وی ݙسا ݙے کہ ادھر جدید ٹیکنالوجی کے چور سوچ بھی تیار کیے جاتے ہیں۔ کیر سے؟ جدید ٹیکنالوجی کے چور سوچ۔ سنگت، میں تہاکوں سرائیکی اچ ݙسیندا پیاں، اے انج انج کم کر ݙیندے جیڑھے کہیں بندے نہ کیتے ہوسن۔ چور سوچ لا سڳدے، ڈھیر سارے کم کریندے، چور سوچ موبائل۔ بقایا سنگت، او شے وی ہے، ایندے کولوں موٹر سائیکل، چابی شابی کشن آوے، موٹر سائیکل کوئی چور چھک کے پکڑیا ویسی، موٹر سائیکل رڑسی، ٹوٹا چلسی، اڳوں بند تھیا ویسی، ٹوٹے تک چور پکڑیج ویسی۔ انج انج دا ماحول ایویں نہیں استاد جی؟ ٹریکر لگائے جاتے ہیں ہمارے پاس۔ ماشاءاللہ۔ بقایا سنگت، اے دکان ہے، ݙٹھے پئے، اس غریب نواز ہوٹل ہے سامݨے، ہوٹل دے سدھا سامݨے دکان ہے، استاد کلیم اللہ آٹو الیکٹریشن۔ بقایا سنگت، اے گودا ٻیٹھے مستری ہے، جیڑھے موٹر سائیکل کھلیندے ولا اٹھ ککاں لازمی گھندے۔ بقایا اے استاد چمپی کھڑے، ماحول وی آئی پی ہے، زبردست ہے۔ بقایا سنگت، اڄ دے ولاگ دا اینڈ کریندے پئے، زندگی رکھ اڳلی ویڈیو ملسوں، لو you, ٹھیک ہے۔